دوستو لانچر خان برانڊ هيو عبدالله ڀٽو جو جيڪو بڊاڻي جو اسان جو سينيئر صحافي دوست آ ليڪن وڏي منهنجي هڪڙي وڏي خواهش هئي ته مان لانچر خان سان ملاقات ڪيان اها منهنجي خوش نصيبي چئبي جو اڄ اهو موقعو مون کي مليو جو مان لانچر خان سان اڄ ويٺو آهيان. توهان ڏسو ٿا ته لانچر خان جو گوڏو جيڪو آهي اهو باقاعده منهنجي گوڏي جي مٿان آهي. لانچر خان کي الله تعاليٰ جتي بهترين خوبين سان نوازي ڇڏيو آهي هڪ اهڙو بهترين راز آهي جيڪو مان لانچر خان کان پڇڻ چاهيان ٿو ۽ اهو راز توهان به سمجهو ۽ اهو سڀ ڪجهه توهان به اپلاء ڪري سگهو ٿا. لانچر خان توهان جي خوبصورتي جو ڇا راز آهي؟ هاڻي تون به خوبصورت ٿيندين ڇا با؟ توکي ڇا جو ساڙ آ؟ بابا هاڻي ڳالهه ٻڌ نه خوبصورتي جو مانجو جيڪو پنهنجو راز آ مان ٻين کي نٿو چوان مانجو پنهنجو جيڪو خوبصورتي جو راز آ مان ڪندو آهيان ميڪ اپ اهو ميڪ اپ ملندو نه آهي آهي ته گهر گهر ۾ پر مان پنهنجي حساب سان چوان ٿو مان رات جو پهريون هڻندو آهيان ڪارو تيل ڪاري تيل جي مٿون تئو جيڪو نه گرم هجي نه ٿڌو هجي صاحب اهو پاڻ کي گهمائي پوء گهمائي به زيفان اسان جو پنهنجو گهر واري آهي خير سان ٻڌي سائين اهو گهمائي پوء صبح جو ڪشن صابڻ ملندو اٿو ڪشن ڪشن سان ٻيو سان نه ڪشن سان منهن ڌو چار ڏينهن صرف. اهو ڪشن صابڻ ڪاٿي ملندو آهي؟ جاٿي به ملندو سائين. ڪشن ڪچن. ڪشن يا ڪچن ٻيا ئي نالا اٿس انگلش ۾ ڪچن چوندا اٿس سنڌي ۾ ڪشن. بلوچي ۾ بس چي جر وارو ها بلوچي ۾ چون جر وارو سائين. لانچر خان هي بجلي اچي وڃي ٿي ڇا چڪر آهي اهو؟ اهو بجلي اچي وڃي ٿو ان جي ڪري ته وڃي واپڊا وارن جو مهرباني آهي سائين واپڊا وارن جو مهرباني الله ان کي خوش ڪري مان ان جو ٿورائتو آهيان ڪا نه مهيلو اها ڪٽ ٿي ٻڌي مان ان جو ٿورائتو آهيان ابا ها واپڊا وارا اسان جا بهترين يار ٿي. اڇا سائين وري ٻي ڳالهه سائين معتبر آهن نه. سائين جن جيڪو آ سائيڪل باقاعدگي سان سائيڪل هلائيندو آ ڀڊاڻي تائين ويندو آ تارن تي. اڇا سائين. شرط رک ها سائيڪل هتي مان ويندو روڊ خراب آ نه ڀڊاڻي وارو ابا ها روڊ نه ٿي. آپريشن ٿيٽر ٿي مان جو پنهنجو ٻارن جو ڊليوري هتي ٿي روڊ تي ابا ڇا ڪندي خبر ٿي مان ويم ڊاڪٽرڻي وٽ چي آپريشن ٿيندو مان سڃو ٺٺي مان چيو لئين راڻي ٻيو واهه نه ٿي رشڪو وٺي سئوٽ جو هلايم ڪراڙي ويهاريم هڪڙو پاسي ۾ مان چيو تون سنڀاريو اچ ملڪ کي تون ڀروسو ڪندين جيئن پل رهندين نه گڊو وارو اسپيڊ جو ڏنو مانسي کڙڪن ۾ ٻار ئي سڌو ٿي ويو بڊاڻي تڻي مانجو پٽ هتي پيدا ٿيو ٿي ايئرپورٽ هتي پيدا ٿيو. اڇا اهو جيڪو جهاز آهي اهو ڪاٿي پيدا ٿيو ڪيئن ٿيو؟ جهاز سائين پنهنجي گهر ۾ ٿيو. اڇا گهر ۾ ها جهاز گهر ۾ ٿيو. اڇا هي معنيٰ تو تي مهرباني جيڪي آهي اها بڊاڻي روڊ روڊ جي وڏيرن جو مهرباني آهي اسان کي اهو اسپتال ڏنو ويو آهي مان تمام ٿورائتو تمام ٿورائتو آهيان. کلندي کلندي ۾ لانچر خان هڪڙو وڏو پيغام ڏنو ته بڊاڻي جو روڊ ڪجهه به ڪري سگهي ٿو. اسان جي چونڊيل نمائندن کي گهرجي ته ان روڊ جي باري ۾ ضرور سوچن. اڇا لانچر خان ٻيو ڪجهه؟ سر مان سائيڪل هلائيندو سائيڪل تار تي. تار تي. چئلينج آ مانجو. اڇا. ها تار تي ڀلي هتون وٺي بڊاڻي تڻي مانجو موٽر سائيڪل بيٺو هوندو آ. موٽر سائيڪل مٿون بيٺو هوندو آ اتي هيٺ نه لاهيندو آ چور کائي ويندا. اهو تيل وجهنداس يا ائين بجلي تي هلي ويندو آ؟ سائين ڇا جو تيل. بادشاهه ماڻهو لائنچر جي تيل پوندو هو گاڏي کي. بادشاهه ماڻهو ڪو مسئلو ئي ناهي ٿورو اسٽارٽ ڪري ٺڪا ڏينس. لانچر خان هي هڪڙي مائي تو جي ڪاپي ڪري ٿي ان جي باري ۾ ڇا خيال ٿي؟ سائين هي مائي ڪاپي ڪري ٿو ته اهو منهنجو مدد ڪري ٿو منهنجي ڀيڻ آ. سنڌ جي نياڻي آ سنڌ جا جيڪي به نياڻيون آهن. لانچر خان ڪافي ماڻهن جي خواهش آ ته خواهش آ ته تون پنهنجو نمبر انهن کي ٻڌاء متان ٿي سگهي ٿو ڪو ڪنهن جي دلي حسرت آ ته اهي توسان فون تي رابطو ڪرن آهستي آهستي پنهنجو نمبر سڀ کي ٻڌاء. سر مان اڳ ۾ به نمبر پنهنجو ڏنو آ تمام دوست ڳالهائن ٿا تمام اديون به ڳالهائن ٿا مانجو نمبر آ 0346 80 80 55 449 0346 80 55 449. بلوچي ۾ ٻڌاء متان ڪنهن کي بلوچي سمجهه ۾. 0 سه، چار، شش، هشت، زيرو، ڊبل پنچ، ڊبل چار، آخري ام نو با. اهو ڊبل بلوچي اي سائين کان ايترو پڇو نه ايترو توهان پڇو جي چشمو چشمي جو توهان راز پڇيو ئي ڪونهي يار ڪمال سائين هڪ ته ڳالهه ماشاءالله توهان جي جيڪي هي ٽوپي آ اها لاجواب آ ۽ جيڪو توهان جو چشمو آ اهو به دنيا ۾ ڪنهن جاء تي مان سمجهان ٿو مان نه ڏٺو آ اها اها ڪهڙي فيڪٽري آ ڪاٿون آندي اٿو؟ ٽوپي جو پڇا نه ڪر ٽوپي مان رکيو مان چيو مان ٽرينڪ ۾ رکيس اندر رکي پيٽي جي ٽرينڪ ۾ رک يار هاڻ سڀ توکي ٻڌايان منهنجي برادري جو آهيان يار بادشاهه ماڻهو آهين تون اچها پوء ٽرينڪ جي مٿو کڻي ويس اها ٽي ڏينهن گم هئي واهه ٽي ڏينهن کان پوء ٽرينڪ جي هيٺون اوهي کاڌل ٿي دوست پاڻ ڏس الله ڪندو ڪنهن کي ترس ايندو بي ترسن يار اچها ها خيال نٿا ڪرن وڙي ڪافي دوست هڪڙو وڳي موڪليو. وڳو موڪلي. وي آء پي باپ جيترو وڳي جو رقم نه هو اوترو پيڪنگ هيس. وي آء پي کوليو مان با ائين. ها سائين واه واه. واقعي دنيا ڏسيس. چشمو. چشمي جو وڏو راز آ. هاڻي تون به سڌو ٿي وي هر شي. هتون ٿي ڪشمور ڪراس. اڇا. ڀتين کي ڪراس ڪندو آ نه. اڇا ان چشما پائڻ کان بعد ۾ سڀ نظر. هي هاڻي هن کي بٽڻ هڻ اٿئي. اڇا. ها تون نه ڏسين هتي هاڻي بٽڻ هڻانس نه. ها. ڪشمور هو ڪشمور جا ٿي. پوء ريڙهي ٿي ٿي. اڇا. ها هي ريڙهي وارا بيٺا ٿي سڄا فروٽا سوادا. اي ائين ته ناهي جو جيڪو مسٽر انڊيا وارن فلم ٺاهي اهو چشمو تو کان وٺي ويا هجن. يار بادشاهه مڙ توکي ڪيئن خبر پيو اسان جي ڏاڏي جو انيل ڪپور جو ڏاڏو سئوٽ هيو نه پاڻ ۾ بادشاهه ماڻهو اسان جو رشتيداري ٿيل آ. اڇا. ڏاڏي شاهجهان انيل ڪپور جو ڀيڻ آ. ها. اڇا معنيٰ ائين کڻي چئجي ته توهان جو اڌ خاندان ڪپور خاندان آ انڊيا ۾. انڊيا ۾. پوء اها جيڪي سيما وئي آ مڙئي ان جي پارت هجي. سائين سيما کي هاڻي ڪوشش ڪيون ٿا موٽائڻ جو منهنجو به سڀن لاء چپن اميرن کي رڪويسٽ آ توهان وارو ڪيو باقي اسان جو لائين چڙ جو ٻيڙي نه ها الله ڀلائي ڪندو سيما اسان جو غيرت آ اسان جو جکراڻي صاحب جو بلوچ آهن. اسان به بلوچ آهيون غيرت آ اسان جو انشاء الله تعالي اسان جو اهو مڙدو ڪو مسئلو نه آهي اهو. هي ڇا آهي هي. سر هي نظر جو هاڻي تون اڳاڙي چئين پيو نه ائين چئين پيو نه ڀاء ها ڏس معنيٰ هي ٽڙي پيو ٿي ڀاء اڳاڙي پڇا ڪيو مان تنهنجي نظرن ۾ ديد ڪيم. سائين نظر صرف انهي جي خاطر جو باڊي. ماشاءالله توهان ڏسو چهري تي سائين چهري تي باڊي هي جيڪو باڊي باقاعده ٻاهر آ نه جيڪو انهي کي نظر لڳي وري چشمو اسپيشلي چشمي کي وري چهرو ڏسو ويسي توهان جو سائين ڪنهن سان ڪري ڪري ڪشتي بشتي ٿي يا ريسلنگ ڪئي اٿو؟ ها سائين هي پٺاڻ ڪهڙو آ غلام حسين ٻڌي اچيس مان وٽ ٻڌي هڪڙي جاء تي هيو ميلو ها هي مڙس آيو مان ائين ويٺو هيم پنهنجي ليکي مان ائين ڏسڻ ويم چئلينج ڪيائين. آهي ڪو؟ ڪافي سنڌي دوست ويٺا هيا، بلوچ به ويٺا. سڀ چپ ڪري ويهي رهيا. لائنچر کي هاڻي خبر پئي ته واهه چڻڪ ڀري ويو. مان سندرو ٻڌم، چيو مڙس مڙس جو مٺ آ. چولو ڪڍي سرين کي ٻڌم. سرين کي. سرين کي. پيا مست ميدان. واهه واهه. تون ڀروسو ڪندين ڀلا آيو هئين ابو لائنچر ابو لائنچر. ابا اسان کي خبر نه هيو تون ويٺو هئين. مان چيو مان پوئتي ويٺو هيم تون ائين. اسان کي ائين ٺيڪ سمجهيو آ. هاڻي ڪشمور ۾ ميلو هيو نه. نه آيو ٿي ان کي خبر آ لائنچر جو ڳوٺ ڪشمور ۾ آ. ٻڌي اچي ته ڀائي اهو پٺاڻ نالو ڇا اٿس؟ غلام حسين. غلام حسين پٺاڻ. ٻڌي آنيس هتي. چئلينج اٿس مانجو. اهو انڊر ٽيڪر هيو اهو به ٻڌو آ توکي ڊڄندو هيو. انڊر ٽيڪر سان اصل قدرتي اسان جو پراڻو جهيڙو ٿيو اسان جدا ٿي وياسين. اڇا جهيڙو ٿيو. ها جهيڙو ٿيو. اڇا ڪا اهڙي اهڙي ڪا توهان جي خواهش جيڪا اڄ تائين پوري نه ٿي هجي. خواهش سڀ پورا ٿيا الله سائين ڪيا آهن. ها مان غريب هيم مان جو ڪو حيثيت نه هيو جيڪو الله سائين مون کي ڏنو جيڪو الله سائين مون کي عزت ڏي ٿو ۽ ڏنو مان ايترو لائق نه هيم. ڪڏهن توکي پوليس وٺي وئي آ؟ ها سائين. پوليس ڪڏهن توکي پڪڙيو آ؟ پوليس مان کي ڇا جي لوڪو مان 28 سال پوليس جو بورچگي ڪيم. ها مان کي ڇا جي لي ٻڌو با. اچا ٻڌو سي تنهنجو هڪڙو ڊي ايس پي يا نالو نه کڻيس ڊي ايس پي تنهنجو يار هيو ان جي شڪل هالي ڪنهن سان ملديون هيون. دوست هيو ڀلو آفيسر هيو. ڀلو آفيسر شڪل ڪنهن سان ملدي هيس. بس هيو هڪڙو بس يار اهو يار مذاقي هو سر. اچا يار ها مذاقي. انب جو سيزن آ سائين انب توهان ڪنهن کوايو؟ انب سائين ٽيوس مان تقريبن 3 4 ڪريٽان ڊيلي موڪليندو هوم. موڪليندو. ها چونسا جدا سنڌڙي جدا. ۽ ٻيو ٿي تسيري اهو مان کي وڻندا آهن. تسيري. اسان جي ڏاڏي کي وڻندا ها ڏاڍا. ها ڏاڏو مان کان 7 سال ننڍو آهي سائين. 7 سال ننڍو آهي. واه واه واه. مان کي اڃا تائين ڳوڙها ايندا آهن. نه. مان دڙڪو ڏنو هومانس. بس. ابو. اسان کي به اچن رهيا. ڏاڏي کي دڙڪو ڏنو. وائرل ڪري ڇڏن. بس ڏاڏا هاڻي بس الله توکي جنت نصيب ڏي. ڏاڏو ويو ڇا جنت؟ ها؟ جنت ويو. هوڏي آ. ڏاڏو آهي هڪڙي جاء تي پر هاڻي. اڇا. ها بس ڏاڏو هونئن ته ڪنڌار هيو. جنت سان شادي ڪئي ڇا؟ هونئن ڪنڌار هيو. نه ڏاڏي جنت سان شادي ڪئي ڇا؟ جنت سان شادي نه ڪيائين. هو هيو ته ڪنڌار پر چنڊو موهه ٿڪ به هجي ٻين. ٿئي اڳيان ماڻهو غيرتي هوندا. اڇا. ها اڳيان ماڻهو هوندا غيرتي هاڻي ته ٿڪ لعنت هلي ٿو ته ڪا مسئلو ئي ناهي نه. چاچا کان تو گهڻي گوليون لڳيون؟ اٺ. اڇا. ها. ڪاڏي ويون اهي؟ چار ڪڍايم. ها. آمريڪا جا ڊاڪٽر آيا. آمريڪا؟ ها. ها. ٿي ويو اٺ ڏهه ڏينهن ڇڙو ڇا ميٽنگ ٿيو نشو ڏيندا مان چيو نشو لائين جو بيس ٿي آ تون ڀروسو ڪندين ڪپيندو ويو مان هي کلندو ويو ٿيو هي ڊاڪٽر چار بيهوش ٿيا. چار ڊاڪٽر. ها پنجون آيو پوء پاڪستاني هيو دلير هيو پاڪستاني دلير آهن انهي ٽاڪا آيا. هو بيهوش ٿي ڪري پيا، ڀاء هي انسان آ ڇا آهي، دل ڪڍيئون ٻاهر. مان ڏسان پيو، مان کلان پيو، هو بيهوش ٿي ويا. اهي آپريشن ڪو بليڊ بليڊ يا ڇريون ڪاتيون ڇا هيو؟ ڇريون سين ڪهاڙو کڻي آيو. ڪهاڙو کڻي ڪهاڙو ڪهاڙو. اڇا. وڏو ڪهاڙو هيو جيئن نه ڪات ڪٽيندا آهيون. مان ٻڌو توهان جو هڪڙو يار هوندو هو ڪهاڙو خان اڄڪلهه اهو ڪاٿي آ؟ اهو ڪهاڙو خان سائين اهي خبر ناهي اهو رلي ويو. اڇا ڪهڙي ميلي ۾ توهان کان وسڙي ويو؟ بس اتي ئي هيو ته سائين ڳوٺ هوندو هو. پوء ان کي ڪو اهڙو ته ڪاوڙ آيو الائي ڇا ويو طوفان نه آيو. بس طوفان ۾ ويو ته ائين سر ئي نه موٽيس بس. اڏري ويو. اڏري ويو. مان هڪ بچيم باقي رسي سان ٻڌائون يار هوندو هو مانجو ته. مانکي ٻڌائون رسو ٿورو هو پوء ڏوهه ڪري پيو. لانچر خان تمام وڏي مهرباني. آخري لانچر خان لاء تاڙي ٿي وڃي.